هي هلا معلومة فرنسية باللغة الألمانية اسمها زيت رايش. رايش شو معناتها أسامة؟ هي معلومة. فرنسا. فرنسا باللغة الألمانية اسمها فرانك رايش. يعني شو هي الفرانك رايش؟ ما فهمت شو عليك. الوضع؟ هاي كلمة ألمانية يمكن فرانكرايش. ايه ايه. أو ايه مدينة ايه، هو عم أو بيقول لي مدينة انه كلمة ألمانية بس ما قال لي. ما قال لي أو شو مدينة معناتها، عم أو بستنى. مدينة ألمانية مدينة بألمانيا فرانكرايش. لأنه عندي اه قرايبيني بفرانكفورت، أنا بقى فرانكرايش تلاميم يعني. اه اه. طلبني سلم لي اسجل على شو. ابو الأستاذ حميد، ابو راكان. حميد. قل له يلا انا جاي لعنده دقيقة وبجي لعنده. بقى أستاذ ابو راكان، حميد إمتى فوت بدك لعنده تزورنا قل له. هون بفرنسا؟ والله انا عندي رفقات بفرنسا، عندي رفيقة كتير صديقتي من وقت ما كنا صغار كانت ساكنة أيام بمواجهة. أيامك. وبالمدرسة سوا. ايه. ايه هلا كذا في مرة واحد صار عم يقول لي قايلت لي في انك. واحد عم يقول لي قل له لراكان بيسلم عليك بنزيما، وهو بيعرف. وليه على انتي لك بنزيما؟ انت ما راح تحل عن السما تبعي. بنزينا سوليزينا، والله ما فهمت شو قال لي. لك بنزيما واحد له مرة يفوت بيقول لي مين احسن، احون، بنزيما ولا سواريز؟ كل مرة هذا بقول هو له شو لك هذا. حل عني. جاوبته. ايه. بيرجع ببعث لي اياها، بعدين بيعبي لي الصفحة عندي، بعمل له بلوك، بيرجع بفوت على البث اللي بعده. يا زلمة والله هلكني. إيه بقى، إيه لك قال عن لي جد بقى. يعني بقول لك غليظ. يعني اقول لك يعني انك انت واحد غليظ يا تبع بنزيما. طب شو عم يعني تستفيد؟ شو عم يعني بس مجرد انه عم بتضايقني؟ ما حبيبي ما عم بتضايقني، انا بعمل لك هيك، بعمل لك بلوك وانتهت القصه. بس انا المشكله عم بصفن بالتلافيف تبع المخ تبعك، انه قال لي شغاله هو ولا مو شغاله. قال لي هو بيعرفني، الله يوفقك كله. يا زلمه في عنده مشكله بالدماغ. ما كل يوم بعرف. ما عنده جمله، ما عنده جمله تانية غير انه مين احسن، سواريز ولا بنزيما؟ يعني يا يمكن ما اخي، بيعرف يكتب عربي غير هي الجمله، فبيكتب لي اياها دائما. يمكن مفكرها انه مرحبا كيفك. لا حبيبي، في attention à toi, hein. C'est pas مرحبا كيفك. في attention. C'est pas bon comme ça, hein. C'est nul là. شو بقى سنول؟ ايمت بدك شو تزورنا شو عنا؟ والله ما بعرف، ممكن اطق براسي. بونجور شيري. هلا رنين، كمان صحيح انت بالفرنساوي. كمان بقى سافا؟ encore سافا بيان؟ chérie والله. C'est très bien. ايه. بقى élément intime. fais attention, il est marié, hein. Il est marié, sinon Je il m'en va fous. tuer sa femme, hein. Je m'en fous. Je m'en Eh, fous. non, fais attention, Ustaz Rakan, il va tuer ta femme, là. Sinon, tu vas dormir je m'en dehors. je t'ai dit, je m'en fous. Ah ouais, bah c'est bien, faut trouver une femme comme ta femme, alors. Parce que si ma Parce que femme ma femme, elle n'est pas là, elle n'est pas là. Elle est Ah sortie. ouais, ah ouais, c'est pour ça que t'as pris une liberté, là. C'est pour ça, je dis ce que je veux. C'est pour ça que tu parles comme tu veux. Bah, Ah, tu sais, Reni, tu sais. Bien, grâce à Dieu, très bien, si tu sais. Parce que je peux pas dire ça si elle est là. bah c'est bien, c'est bien. Déjà, c'est bien, là. Moi, regarde, j'espère que Parce tu vas venir qu'elle avec est ton sortie verre. pour chercher mon fils. صباح Elle est يا où? رتاغاد. رتاغاد. ما عرفت اقرا الاسم. اللي هو شو؟ quoi? Elle est où votre fils? ضوعتني يا زلمه، ما عاد عرفت بدي احكي بالعربي. dans l'école. Ah, elle est à Il l'école. est dans l'école maintenant. Oui. Bah, c'est très bien. C'est très bien, machallah. Dites-moi, c'est calme Ouais. chez vous, là? C'est calme chez vous? Pas de bêtises, Oui, pas de tout est problème? bien, tout est normal. Tout est Bah, va bien, tout est bah, normal. bah, Dieu merci alors. Dieu merci. Tout est normal, tout est normal. Il n'y a rien.
Bah, alhamdulillah. Et faut que tu viennes avec ton père ici, hein. Bah, tu viens chez moi avec plaisir, wallah l'azim. Non, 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 avec mon père, non. Pourquoi? Ah ouais, tu peux rien faire à côté de ton père. Je sais, si, si. Je sais Et la il tête me de arabe, c'est dégage. rien du tout. Tout le temps, il me dégage. Ah, ah ouais. Non, wallah, je respecte trop, moi. J'aime trop ton Bonjour, père. ça va? Allez, ya Ammar, bonjour. Ça va bien, grâce à Dieu. Tout va bien. مظبوط normal. بس هذا الحكي يا زلمة. Bah donc, si tu عم veux, je بيحكوا مع te laisse. بعضهم هدول. Ça dérange pas alors, hein. J'espère que je te dérange pas. Vas-y, salam alaikum. Fais Non, non, attention non, à tu me vous. déranges pas. Merci beaucoup. Vas-y, à la يلا prochaine. يلا بنشوفك يا حبيب قلبي. Inch'Allah. Bismillah. Shukran. Salam إن alaikum. شاء الله حبيبي. مع